تے اڄ میں آکھیا چلو دوست نال گپ شپ لا گھنوں۔ تے اڄ ماہ رمضان دا ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ چوتھا جمعہ، ٹھیک ہے۔ تے ڈھیر ساری مبارکباد، جمعۃ المبارکباد تمام مسلمانیں کوں۔ تے ݙیسو حال، روزے رکھدے پیو یا ایویں مال پیندے پیو؟ ہیں؟ ݙساؤ سہی، روزے رکھدے پیو یا ایویں مال پیندے پیو؟ ہیں؟ کمنٹ کریسو یار، کیڑھے کیڑھے دوست ساݙی لائیو ݙیہدے ٻیٹھن، تاکہ ساکوں پتہ لڳے کیڑھے کیڑھے دوست آئے ٻیٹھن، کیڑھے کیڑھے دوست ساݙے نال محبتاں ونڈیندن، ٹھیک ہے۔ ساݙی ہئی خیمے دی ہئی بجلی خراب، تے ہݨ بجلی بݨوایم میں۔ تے ول میں کہ دوست نال گپ شپ لا گھنوں۔ کیڑھے کیڑھے دوست ساݙی لائیو تے آئے ٻیٹھن یار، کمنٹ کریسو تے ساکوں پتہ لڳسی۔ کمنٹ کریسو ماما، کمنٹ کریسو تے پتہ لڳسی بیلی کیڑھے کیڑھے دوست ساݙی لائیو تے آئے ٻیٹھن۔ انج ویلے ٹائم اے جیئیں ہر بندہ مصروف ہوندے یا ستا پیا ہوندے، ٹھیک ہے نا؟ سائیں، وعلیکم السلام جانی، وعلیکم السلام جانی، وعلیکم السلام۔ کیسے ہیں بھائی جان؟ ٹھیک ہیں، خیریت سے ہیں؟ اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے۔ آپ کا نام تو نہیں لکھا ہوا، یوزر لکھا ہوا ہے، یوزر، ٹھیک ہے۔ ویلکم بھائی جان، ویلکم ہو گیا۔ کمنٹ میں نام بتا دیں بھائی جان۔ میں ݙٹھا کائنی، جتے تیکوں ݙساواں، میں نا ویڈیو اے جی بھیجی پئی لنک، جیڑھی غصہ ݙیواوݨ والی ہے۔ رمضان، ہاں وے مویا، امان مویا جیڑھا سݙیندا پیا، ہاں یار۔ میݙے ہاں تے آرے چلدے پن۔ مویا تے چھوہریں سݙیندن۔ رمضان مویا، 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 کیا حال ہے رمضان؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ ہوئیں، ہوئیں۔ اتنا خوشی رمضان۔ لائک کر یار، لائک کر چھوڑ لائیو کوں۔ دعا ہووے تیݙی گودا، میݙی دعا لائیو آندی رہندی ہے ٹک ٹاک تے، ٹھیک ہے، ٹک ٹاک تے لائیو آندی رہندی ہے، ولا اوندی لائیو تے ڳیا کر میݙی دعا تے۔ توں ݙیا، میں ٹھیک ہاں الحمدللہ، شکر ہے۔ تساں ٹھیک ہو، فٹ ہو؟ میکوں تہاݙی دعا دی ضرورت ہے رمضان۔ لائک تھی ڳئے، ٻیا حکم۔ سئیں محبتاں جانی محبتاں، کمال محبتاں۔ ݙیکھ یار، چار بندے ٻیٹھن تھے ساݙی لائیو تے، لیکن کوئی بندہ ݙیکھ کمنٹ نہیں کریندے پئے یار۔ اتھاؤ کنے روح میݙا کھجی چڑھ ویندے، ولا لہندا نہیں۔ جسٹ فن بھیجے وی، میں ناراض نہ تھی۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے بھیا، مسئلہ کائے نہیں، ݙیہدے ہیں۔ تھوڑی دیر تک ݙیہدا، حالی میں یوٹیوب تے ذرا لائیو آیا ٻیٹھاں۔ مسے مسے مونیٹائز تھئے ساݙے دوست رمضان دی وجہ کنے۔ رمضان بھائی، تہاݙی وجہ کنے ساݙے جراثیم جاڳن، ول اساں مطلب ہے اپلوڈنگ آہستہ آہستہ کیتی رکھے سے۔ تہاݙے محبتاں رمضان بھائی، دل دے گہرائیں کنے تہاݙا ٻہوں ٻہوں شکریہ، سلوٹ پیش کریندے ہیں۔ دعا تیݙی نہیں او، تیݙی او نہیں میݙی ملدی۔ اچھا، دعا تیݙی او نہیں ملدی۔ وے مل ویسی، وے مل ویسی، کوشش نال تے ہر بندہ مل ویندے۔ سݨی رمضان۔ چھی بندے ݙیہدے ٻیٹھن یار، لائک نہیں کریندے، ݙیکھ گھن یار، کمنٹ تے کرو بھائی جان۔ میکوں پتہ تاں لڳے کیڑھے دوست ساݙے نال جڑے ٻیٹھن اور ساݙے نال محبت کریندن۔ روزے رکھدے پیو یا ایویں مال پیتی پیو؟ ݙساؤ سہی اللہ دے بندے، اللہ دے بندے۔ آخری ہفتہ ایہو آخری عشرہ ہے، ایہو تے رکھ چھوڑو۔ زندگی دا پتہ کائنی، ولا پتہ کون جیندے، کون مردے۔ ٹھیک ہے نا؟ کھل، کھل توں رمضان کھل۔ توں کھل، تیݙے ݙینہہ ہن۔ اللہ ساکوں وی ݙیسی، اساں وی کھلسوں رمضان۔ اللہ ساکوں ݙیسی وے ماما۔ رمضان علیاݨی۔ بابا توں ہݨ ڈالر بݨیسیں، ساکوں کتھاں ملدی؟ امان، توں کون تھیندیں بھائی جان؟ ناں لکھی کنے ودا۔ توں ہیویں کون؟ ہیں؟ ݙسا سہی۔ توں کون تھیندیں؟ اساں ڈالر کماندوں، ڈالر۔ تیں جئیں کوں اساں سلام اٹھی تے کریندے ہیں۔ محبتاں جانی محبتاں رمضان بھائی۔ ݙیکھ ہݨ اٹھ بندے آئے ٻیٹھن، اٹھ بندے ساݙی لائیو تے۔ کمنٹ نہ کرن تے ارمان تے لڳدے، افسوس تے لڳدے۔ دل آہدے بندہ یوفون والے کھمبے توں ٹپا مار ݙیوے، لیکن بندہ ولا مر پوسی، تکلیف تھیندی ہے۔ I forgot my gun so quickly that I did not earn even $1. صحیح ڳالھ ہے بھیا، لیکن تہاݙی محبت ہے، تہاݙی وی ایندے وچ ٻہوں ساری محنت ہے، ساکوں سپورٹ کیتے وے، ساݙی حوصلہ افزائی کیتے وے رمضان بھائی۔ اللہ پاک سلامت رکھے۔ اردو بول یا سارا رینڈم ہے؟ اچھا، اردو بولاں۔ رمضان بھائی، آپ کا بہت بہت شکریہ بھائی جان۔ یہ جو ہمارا ایک سال کے بعد یوٹیوب چینل مونیٹائز ہوا ہے، اس کے پیچھے آپ کا ہاتھ ہے اور آپ کی محبت اور آپ کی سپورٹ تھی، جس کی وجہ سے آج میں دوبارہ اپنے یوٹیوب چینل پر کامیاب ہو گیا، مزید بھی کامیاب ہو جاؤں گا۔ آپ تمام دوستوں کی دعائیں چاہیے اور اس کے بعد رمضان بھائی، آپ کا آشیرواد اور سپورٹ چاہیے۔ آشیرواد وہ بھی شاید دعا کو کہتے ہیں انڈین، ہے نا؟ کمنٹ کرو بھائی جان۔ آٹھ بندے دیکھ رہے ہیں بھائی جان۔ Did anyone steal Ramzan? Yes, yes, yes. Okay. I am weak in English. Ramzan bhai. Dear Ramzan, I am weak in English. G, always. اوہا ݙیو، آلویز کافی ہے۔ اوہا یا دعا ݙیو، آلویز کافی ہے۔ حنان خان، Hello brother, how are you brother? کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں، خیریت سے ہیں؟ ہم آپ کو اپنے یوٹیوب چینل پر خوش آمدید کہتے ہیں، ویلکم کہتے ہیں۔ اگر آپ ہمارے یوٹیوب چینل پر نئے آئے ہیں تو آپ ہمارے چینل کو سبسکرائب کر دیں بھائی جان، لازم لازم۔ ہم آپ کے ساتھ بہت سپورٹ کریں گے اور آپ ہمارے ساتھ بہت سپورٹ کریں، ٹھیک ہے؟ Alpine, how are you? اچھا، اچھا۔ What is your daily routine? Brother, alhamdulillah, I am fine. And you? My daily routine is vlogging, Dubai beauty, culture. Okay. I am weak in English, Arbab. Brother, where are you from? Brother, I am from Pakistan, but I am in Dubai. Okay, UAE. Okay. Brother, my name is, huh? My name is Abdul Ghaffar and your name is Hanan. I am right? Hanan, brother. Okay. How much does it cost? Rocky Gaming, my cost is Kannu. Okay. My name is, my completely name is Malik Abdul Ghaffar Kannu. Okay. رمضان توں کھل۔ رمضان بھائی، آپ کیوں ہنس رہے ہیں بھائی جان؟ یہ میری ایسے ٹوٹی پھوٹی انگلش ہے، کیونکہ میری انگلش کمزور ہے۔ Where are you from? Rocky Gaming 5. Where are you from? And what is your name? I cannot wait to see you. Okay. Okay, okay. This time is see you. اوئے ماما، ٹرانسلیشن آف کر، اردو کمنٹ کر رہا ہے۔ اچھا، اچھا، ٹرانسلیشن تھئی کھڑی ہے، کیا مسئلہ ہے؟ آکھ تے میں کہ ٹرانسلیشن کتھوں تھئی کھڑی بھائی یار؟ ادا میرے ٹرانسلیٹ کتھے وے؟ ختم نہیں تھیندی تے۔ کتنا پڑھیں؟ ادا میں کشا کا نہیں پڑھیا۔ وے میکوں پتہ ہے گودا۔ چلو، چلو۔ اوکے کر ادا، اوکے کر۔ تیکوں پتہ ہے پیا تے چلو اوکے کر۔ ٹرانسلیٹر کیویں ختم تھیسی یار؟ رمضان بھائی، نہیں تھیندا پیا یار ٹرانسلیٹر ختم۔ بستی سندیلہ شریف۔ اچھا، اچھا، اچھا یار، پیچھے میرے چینل کوں سبسکرائب کر یار۔ ناں تے او بھی انگریز والے رکھی ودی، میں کہ کوئی انگریز دا ٻچہ آ ڳئے میرو۔ جی، جی، یس، یس۔ میں سندیلہ شریف دا ہاں۔ تیری زندگی دی خیر ہووے۔ کجھ میں سرائیکی دٻینداں، کجھ میں اردو دٻینداں، کجھ میں انگلش دٻینداں۔ ٹھیک ہے؟ تاکہ رمضان بھائی جئیں جیڑھے میرے جگری دوست ہن، او ایویں کھلن ٻیٹھے، ہسن ٻیٹھے، ٹھیک ہے؟ ٻٹ گپ نہ ہووے لائیو دے وچ، مزہ کائنی آندا رہنا، ٹھیک ہے؟ تہاݙی زندگی دی خیر ہووے۔ اچھا، تساں پہلے کنے سبسکرائب کیتی ودے وے۔ تیرا ناں کیا یار؟ ناں تے ݙسا، راکی گیمنگ۔ کدیاں ویڈیو بݨیندا رہندیں؟ رمضان کݙے ول ڳئے رمضان؟ جمی جکھڑ ہیں۔ کمیونٹی۔ صحیح، صحیح، صحیح۔ چلو، محبتاں دا، محبتاں تیریاں۔ جمی جکھڑ ہیں، ٻیا ہیں کوئی۔ رمضان کݙے ول ڳئی بھائی جان؟ رمضان علیانی۔ اچھا، اچھا، جمی خان۔ چلو، گڈ ہو ڳیا۔ ٻیا ݙے حال۔ دڑکدا پئیں۔ ابا تیݙا اڑیں سعودی آلی نا۔ اساں ݙیکھ میں ستے لاتوں، چساں چیندے لاتوں۔ میں نہ اوہا جیڑھا لڳا پئے۔ انجوائمنٹ لازم ہووݨ چاہیدی ہے۔ ٹھیک ہے، جیلے موبائل میݙے دی بیٹری بالکل لو تھی ڳئی ہے۔ اے ٻئے موبائل دی، اے ٻئے دی 2% ہے، 2%۔ ہݨ کٹیندے پیوں، الحمدللہ۔ اچھا، خوش رہون بس۔ کہنا اتھائیں ہے۔ اتھائیں ہے کیا؟ پاکستان آیا ودے کیا؟ تیݙا ابا آیا ودے پاکستان؟ پہلے ول نہ ڳیا۔ پہلے ول نہ ڳیا، ولا ول ہے۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ میں نا گرمیاں دا آ ویندے ہیں، سردیاں دا ہوندا سیزن ہوندا ہوسی۔ ایویں نا؟ کݙاں ہے؟ آیا کݙاں ہے؟ ہݨ ویسی، اچھا، چھٹی کٹی کھڑے، مطلب ہے سردیاں اتھائیں آ۔ ٹھیک، ٹھیک۔ چلو ٹھیک ہے یار، جمشید خان، جمی خان، تیݙی فل خیر ہووے۔ 3 مہینے پہلے، صحیح ہے، صحیح ہے۔ چھٹی ہݨ مک ڳئی ہوسی۔ چلو ٹھیک ہے، چھی بندے ایں ویلے ݙیہدے ٻیٹھن۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ اوکے، اوکے، بائے بائے، اللہ حافظ، اللہ حافظ۔ ساری سنگت اللہ حافظ۔